جا گهر ڊهي پٽ پئجي ويا آهن، جڏهن ته فصلن کي به نقصان پهچي ويو آهي. اهم خبر بابت ناظرين اوهان کي اپڊيٽ ڪري آيون منهڙو مان جتي ڦل شاخ کي 30 فوٽ گهارو پئجي ويو آهي، گهاري سبب ڪچا گهر ڊهي پٽ پئجي ويا آهن، جڏهن ته پاڻي فصلن کي به نقصان پهچائي رهيو آهي. اهم خبر بابت اوهان کي اپڊيٽ ڪري آيون منهڙو ويجهو ڦل شاخ کي 30 فوٽ گهارو پئجي ويو آهي، جنهن سبب ڪچا گهر ڊهي پٽ پئجي ويا آهن، آبپاشي عملو نه پهتو آهي، جنهن سبب وڏي نقصان جو خدشو ظاهر ڪيو ويو آهي. منهڙو ويجهو ڦل شاخ کي 30 فوٽ گهارو پئجي ويو آهي، ڪچا گهر ڊهي پٽ پئجي ويا آهن، آبپاشي عملو واقعي واري هنڌ نه پهتو آهي. منهڙو ويجهو ڦل شاخ کي 30 فوٽ گهارو پئجي ويو آهي، ڪچا گهر ڊهي پٽ پئجي ويا آهن، آبپاشي عملو نه پهتو آهي، ناظرين اوهان کي اپڊيٽ ڪري آيون منهڙو مان جتي ڦل شاخ کي 30 فوٽ گهارو پئجي ويو آهي، ڪچا گهر ڊهي پٽ پئجي ويا آهن، آبپاشي عملو نه پهتو آهي. غلام محمد ڀٽي اسان سان ٽيليفون لائين تي منهڙو مان موجود آهي، تفصيل معلوم ڪنداسين، جي غلام محمد وڌيڪ ڇا تفصيل آهن. بلڪل اوهان کي ٻڌائيندو هلان ته منهڙو ڀرسان ڳوٺ مولوي محمد بچل پنهور جي سامهون پل فعال ڊيٽل شاخ کي 30 فوٽ گهارو لڳي ويو آهي. گهارو پوڻ سبب پاڻي ڳوٺ ۾ داخل ٿي ويو آهي جنهن سبب ڪچا گهر ڊهي پٽ پئجي ويا آهن. ڳوٺاڻا پنهنجي مدد پاڻ تحت گهارو بند ڪرڻ ۾ مصروف آهن، جڏهن ته انتظاميا اگهور ننڊ ستل آهي. ڳوٺاڻا غلام نبي پنهور، غلام قادر ملاح، وزير ملاح، رستم پنهور ۽ ٻين ميڊيا اڳيان دانهيندي ٻڌايو ته هڪ ته اسان برسات جي پاڻي ۾ ٻڏي رهيا آهيون، وري ٻئي طرف پل پال ڊيٽيل شاخ کي لڳل گهاري ويتر ڳوٺ کي ٻوڙي ڇڏيو آهي، مگر انتظاميا لاپتا آهي. متاثرن وس وارن کان مطالبو ڪندي گهر ڪئي آهي ته فوري طور ڳوٺ مان پاڻي نيڪال ڪري اسان جي مالي سهائتا ڪئي وڃي. جي. غلام محمد ڀٽي اپڊيٽ ڪندي اوهان جي وڏي مهرباني. ناظرين هتي خبر شامل ڪنداسين.